صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے۔ کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے۔ اے سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ اے سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے۔ کسی کا احسان کیوں اٹھائے، کسی کو حالات کیوں بتائے، کسی کا احسان کیوں اٹھائے، کسی کو حالات کیوں بتائے۔ تم ہی سے مانگیں گے تم ہی دو گے، تمہارے در سے ہی لو لگی ہے۔ تم ہی سے مانگیں گے تم ہی دو گے، تمہارے در سے ہی لو لگی ہے۔ یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ عمل کی میرے اساس کیا ہے، بجز ندامت کے پاس کیا ہے۔ عمل کی میرے اساس کیا ہے، بجز ندامت کے پاس کیا ہے۔ رہے سلامت بس ان کی نسبت، میرا تو بس آسرا یہی ہے۔ رہے سلامت بس ان کی نسبت، میرا تو بس آسرا یہی ہے۔ یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ عطا کیا مجھ کو درد الفت، کہاں تھی یہ پر خطا کی قسمت۔ عطا کیا مجھ کو درد الفت،
کہاں تھی یہ پر خطا کی قسمت، میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے، میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے، یہی ہے خالد اساس رحمت، یہی ہے خالد بنائے عظمت، یہی ہے خالد اساس رحمت، یہی ہے خالد بنائے عظمت، نبی کا عرفان زندگی ہے، نبی کا عرفان بندگی ہے، نبی کا عرفان، یہی ہے خالد اساس رحمت، یہی ہے خالد بنائے عظمت، یہی ہے خالد اساس رحمت، یہی ہے خالد بنائے عظمت، نبی کا عرفان زندگی ہے، نبی کا عرفان بندگی ہے، نبی کا عرفان زندگی ہے، نبی کا عرفان بندگی ہے، نبی کا عرفان زندگی ہے، نبی کا عرفان بندگی ہے، میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا اشد حبا للہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین،
اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، سرکار کی نسبت یہ بہت بڑی عظیم نعمت ہے، جسے یہ مل گئی اسے سب کچھ مل گیا۔ جس کا تعلق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سے ہو گیا، حقیقت میں وہ اللہ کا ہو گیا۔ جسے حضور مل گئے اسے اللہ مل گیا، جسے حضور کا عرفان حاصل ہو گیا اسے اللہ کا عرفان حاصل ہو گیا، جسے حضور سے تعلق پیدا ہو گیا اس کا تعلق اللہ رب العزت سے ہو گیا۔ جو حضور کا ہو گیا وہ اللہ کا ہو گیا، جس کے حضور ہو گئے اللہ اس کا ہو گیا، جسے حضور مل گئے اسے دین مل گیا، اسے ایمان مل گیا، اسے دولت احسان مل گئی، اسے ہر دولت مل گئی، خدا ہی اس کا ہو گیا۔ جس کے مصطفیٰ ہو گئے خدا اس کا ہو گیا۔ ہم کس کے ہیں؟ مصطفیٰ کے۔ ہم کس کے؟ مصطفیٰ کے۔ ایک مصطفیٰ جس کے ہو جاتے ہیں 1,24,000 انبیاء اس کے ہو جاتے ہیں، تمام ملائکہ اس کے ہو جاتے ہیں، ساری کائنات اس کی ہو جاتی ہے، خدا اس کا ہو جاتا ہے، وہی سب سے بڑا ہے۔ مولا فرماتے ہیں وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْعَالَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ دیکھو کبھی رنج نہیں کرنا، پست ہمت نہیں ہونا۔ اگر تم مصطفیٰ کے ہو گئے تو تم ہی اعلیٰ ہو، اگر تم مصطفیٰ والے ہو گئے تو تم ہی اعلیٰ، تم ہی اعلیٰ۔ ان کنتم مومنین کا معنی کیا؟ اگر تم محمدی ہو گئے، اگر تم کملی والے کے ہو گئے، اگر تم حسنین کے نانا سے تمہارا تعلق ہو گیا، ان کنتم مومنین وانتم الاعلون ان کنتم مومنین، تم ہی اعلیٰ، اس میں شک ہی نہیں۔ ہر چیز میں شک ہو سکتا ہے، مومن کی بلندی میں شک ہی نہیں، کیونکہ اللہ کہتا ہے تو اعلیٰ، کیونکہ تو محبوب والا، تو محبوب والا۔ جو محبوب والا ہوتا ہے وہ بھی محبوب ہو جاتا ہے، جو اعلیٰ بندے سے تعلق پیدا کر لیتا ہے وہ بھی اعلیٰ ہو جاتا ہے۔ تو مولا تعالیٰ کا شکر ادا کرو کہ ہم کون ہیں؟ نظام، ہم مدینے والے آقا کے غلام ہیں، مدینے والا ہمارا ہے، ساری کائنات جس کے صدقے میں بنی ہے اس سے ہمارا تعلق ہے۔ ان باتوں کو سوچا کرو، بیکار کی سوچ میں وقت ضائع۔ کیا کیا ملا ہے ہمیں؟ کیا مل گیا؟ محمدی بن جانے سے بڑی کوئی چیز ہے؟ برابر کوئی چیز ہے؟ اللہ، میں کیا کہوں؟ اللہ تعالیٰ سمجھنے کی، شکر کرنے کی توفیق عطا فرمائے۔ تو مولا فرماتے ہیں، ایک عاشق کہتا ہے ہرگز نہ میرد آنکھ دلش زندہ شد، آنکھ دلش، وہ دل کبھی مرد عشق سے زندہ ہو جاتا ہے۔ جس دل میں عشق آ جاتا ہے وہ کبھی ہرگز نہ میرد، وہ کبھی مرتا نہیں۔ جس دل میں، جو دل عشق سے جیتا ہے اسے موت ہی نہیں، وہ مرتا، ہرگز نہ میرد، وہ مرتا ہی نہیں۔ اگر عشق آ گیا تو پھر موت کی موت ہو جاتی ہے، موت کی موت ہو جاتی ہے۔ 800 برس گزر گئے، خواجہ خواجگاں معین الدین، خواجہ خواجگاں معین الدین، فخر کون و مکان، معین الدین، فخر کون و مکان، معین الدین۔ 800 برس گزر گئے مگر میرے خواجہ کا نام مٹا نہیں، ہرگز نہ میرد آنکھ دلش زندہ شد عشق۔
جو عشق سے زندہ ہو گیا وہ مرتا نہیں. ہرگز نہ میرداں کے دلش زندہ شد بعشق، وہ کبھی مرتا نہیں، وہ ہمیشہ کے لیے قائم ہو جاتا ہے. موت آتی ہے اس پر، اس کا یہ مطلب نہیں کہ مرتا نہیں. کل نفس ذائقۃ الموت، ہر نفس کو موت کا مزہ چکھنا ہے. موت کا مزہ چکے بغیر کوئی نہیں رہ سکتا، چکھنا ہے. ہم چکے ختم ہو جاتے ہیں، وہ چکتے ہیں. ہم بھی چکتے ہیں. موت ہمیں بھی آتی ہے. جن کے دل میں عشق ہوتا ہے ان کے پاس بھی آتی ہے. موت سے کوئی بچ نہیں سکتا. موت آ کے کیا کرتی؟ موت تو آتی ہے. موت تو اللہ والوں کو بھی آتی ہے، اللہ سے پیار کرنے والوں کو بھی آتی ہے، اللہ کے عشاق کو بھی آتی ہے، مگر اس کا اثر بدل جاتا ہے. اس کا وہ اثر نہیں ہوتا جو اثر ہم پہ کرتی ہے موت، ان پر نہیں کرتی. موت ہم پر آتی ہے تو ہمارے نام کو مٹا دیتی ہے، ان پر آتی ہے تو ان کے نام کو روشن کر دیتی ہے. موت ہم پر آتی ہے تو ہماری بصارت کو ختم کر دیتی ہے، ان پر آ کر ان کی بصارت کو بڑھا دیتی ہے. موت ہم پر آتی ہے تو ہمارے اختیارات کو ختم کر دیتی ہے. جب عاشقوں پر آتی ہے تو ان کے اختیارات، ان کے تصرفات، ان کا پاور بڑھ جاتا ہے. مگر موت آتی ہے، موت سب پر آتی ہے. خواجہ اجمیر پر بھی موت آئی. سرکار کے وصال کے بعد لوگوں نے دیکھا، پڑھا. سرکار کے وصال کے بعد لوگوں نے دیکھا، جس سے عشق کیا نا، خواجہ ساری زندگی عشق کیے، تو اب اس کی سند خدا دیتا ہے، ھذا حبیب اللہ، یہ اللہ کا دوست ہے. یہ خواجہ تم سمجھتے ہو اپنے جیسا ہے، نہیں، یہ ھذا حبیب اللہ مات فی حب اللہ. یہ اسے موت آئی ہے مگر کس میں آئی ہے؟ حب اللہ میں آئی ہے. جسے اللہ کی محبت میں موت آتی ہے اس موت کا اثر ختم ہو جاتا ہے. جو دنیا کی محبت میں مرتا ہے وہ فنا ہو جاتا ہے، جو مال کی محبت میں مرتا ہے وہ ختم ہو جاتا ہے، جو عزت کی محبت میں مرتا ہے اس کا خاتمہ ہو جاتا ہے. جو اللہ کی محبت میں مرتا ہے، ھذا حبیب اللہ مات فی حب اللہ، یہ حب اللہ میں مرا ہے. اس کا اختتام نہیں ہو سکتا، اسے فنا نہیں. یہ حب دنیا میں مرا نہیں، حب مال میں مرا نہیں، حب منصب میں مرا نہیں، حب نام نمود میں مرا نہیں. ماتا فی حب اللہ، اللہ کے عشق میں مرنے والے کے لیے ہی زندگی ہے. ہاں تو بندگان خدا، یہ عشق ہمیں ملا ہے، کتنی خوش قسمتی کی بات ہے. مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، جو اللہ کی محبت پیدا کر لیتے ہیں، جن کے دلوں میں اللہ کی محبت آتی ہے، ان کا موت کچھ بگاڑ نہیں سکتی. ان کا موت بگاڑ نہیں سکتی، بلکہ زندگی میں جو ان کے اختیارات ہوتے ہیں اس سے بڑھ جاتے ہیں، اس سے بڑھ جاتے ہیں، ان کا نام رہ جاتا ہے. نہیں سمجھ میں آیا؟ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. تو بندگان خدا، مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. ایمان والوں کے دلوں میں اللہ کے عشق کی آگ رہتی ہے، وہ ہمیشہ عشق خداوندی میں جلتے رہتے ہیں. نہیں سمجھ میں آیا؟ اللہ کے عشق کی آگ بڑھ کے یا دنیا کی آگ بڑھ کے؟ بچہ بھی بولے گا اللہ کے عشق کی آگ بڑھ کے. دنیاوی آگ، دنیا کی آگ جب مٹی کو جلاتی ہے، آپ کو معلوم پتھر مٹی سے بناتے ہیں، اینٹ، اسے کیا تمل میں کیا کہتے ہیں؟ سینگل. اینٹ کو آگ میں جلاتے ہیں، کچھ دن اینٹ آگ میں جلتی رہتی ہے،
کچھ دن آگ کی صحبت میں رہتی ہے، آگ اپنے اندر لے لیتی ہے، آگ اس پر حاوی ہو جاتی ہے، وہ اینٹ کچھ دن رہتی ہے، اس کے بعد جب اسے نکالتے ہیں، جب وہ آگ سے نکلتی ہے تو وہ کیا ہوتی ہے؟ وہ ہمیشہ کے لیے رہ جاتی ہے، ہمیشہ کے لیے۔ اس گھر کے نیچے اینٹ ہے، 25 سال ہو گئے، اینٹ جوں کی توں، اینٹ فنا نہیں ہوئی، مٹی سے بنی اور مٹی میں ہے مگر ختم نہیں ہوئی، کیوں؟ کیونکہ آگ کے اندر رہی، وہ آگ کے اندر ایک مدت آگ میں رہی۔ تمہاری جلائی ہوئی آگ میں جو اینٹ رہے وہ اینٹ قائم ہو جاتی ہے۔ اللہ جو عشق کی آگ جلاتا ہے بندہ مومن میں، ولی اللہ میں، وہ کیسے فنا ہوگا؟ یہ اینٹ مٹی کی بنی ہوئی، کلمہ نہیں پڑھی، متقی نہیں بنی، موحد نہیں بنی، اسے عرفان حق نہیں ملا، اسے عشق مصطفیٰ نہیں ملا، کچھ دن آگ میں رہی، رہنے کے بعد وہ کل جوں کی تو ہے، 100 سال گزر جاتے ہیں، پھر گھر منہدم کرنے کے بعد وہی جوں کی تو نکلتی ہے۔ کیوں؟ کیونکہ وہ آگ میں تھی، آگ میں تھی۔ یہ اولیاء اللہ کون ہیں؟ اللہ کے عشق میں 70 سال رہتے ہیں، کوئی 80 سال رہتے ہیں، کوئی 90 سال رہتے ہیں، عشق خداوندی میں جلتے رہتے ہیں۔ والذین آمنوا اشد حبا للہ، اور وہ اینٹ جلنے کے بعد زمین کے اندر جاتی ہے، جا کر کیا کرتی ہے؟ عمارت کو قائم رکھتی ہے، عمارت کا قیام اس اینٹ سے۔ اسی طرح بندگان خدا، اللہ کا ولی، اللہ کے عشق کی آگ میں جلنے کے بعد دین کا قیام اس سے ہوتا ہے، معین الدین، وہ دین کی مدد کرنے والا بن جاتا ہے۔ یہ آگ میں جلنے والی اینٹ گھر کی مدد کرنے والی بن جاتی ہے، یہ اینٹ جا کر نور محمد کے گھر کو قائم رکھ رہی ہے۔ جھاڑو دے کے دیوار چڑھایا تو گر جائے گی، مگر جلی ہوئی اینٹ کے اوپر اسے رکھتا ہے، جلی ہوئی اینٹ پر عمارت کو قائم رکھتا ہے تو وہ عمارت قائم رہتی۔ فاؤنڈیشن میں وہ اینٹ رہتی ہے۔ اللہ کا ولی اس کے عشق میں جلنے کے بعد اندر جاتا ہے، جا کے بیکار نہیں ہوتا، دین کی عمارت اس سے ٹھہری رہتی ہے۔ کوئی معین الدین بن جاتا ہے، کوئی محی الدین بنتا ہے، کوئی نصیر الدین بنتا ہے، کوئی قطب الدین بنتا ہے۔ یہ کون؟ اللہ کی عشق کی آگ میں جلے ہوئے برگزیدہ عشاق ہیں۔ تو مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، اللہ کے جو ایمان لائے وہ اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ کیوں زیادہ چاہتے ہیں؟ کچھ گرمی زیادہ ہے، اللہ کو یہ کیوں چاہتے ہیں زیادہ؟ زیادہ چاہتے ہیں۔ میڈم پرابلم اجازت ہے؟ اللہ یہ پوچھو منسٹر سے۔ تو یہ والذین آمنوا اشد حبا للہ، اللہ کو زیادہ چاہتے ہیں۔ کون؟ یہ جیسا چاہتے ہیں کوئی چاہتا نہیں۔ نہ بیوی شوہر کو چاہتی ہے، نہ شوہر اس طرح بیوی کو چاہتا ہے، نہ باپ بیٹے کو چاہتا ہے اس طرح، نہ بیٹا اپنے باپ کو اس طرح چاہتا ہے، نہ دوست اس طرح چاہتا ہے، نہ محی الدین مجھے اس طرح چاہتا ہے، نہ میں محی الدین کو اس طرح چاہتا ہوں جس طرح ایمان والے اللہ کو چاہتے ہیں۔ اللہ کو اللہ والا جس طرح چاہتا ہے اس طرح کوئی نہیں چاہتا۔ کیوں؟ کیونکہ وہ ذات ہی ویسی ذات ہے۔ ادھر محی الدین ہے، ادھر حنیفہ ہے، ادھر بصیری شاہ ہے، ادھر فاروق ہے، ادھر نور محمد ہے، ادھر غلام رسول ہے، ادھر بشیر ہے، ادھر نعیم ہے، ادھر نظام ہے، ہزاروں میرے دوست ہیں۔ یہ اتنے ہیں، میری دوستی بٹی ہوئی ہے، میری محبت بٹی ہوئی ہے، میری محبت تقسیم ہوئی ہو گئی،
مگر مومن کی محبت اشد حبا للہ، کیوں؟ اس لیے کہ وہ واحد ہے، وہ ایک ہی ہے۔ محبت بٹ ہی نہیں سکتی، اس کی محبت میں کوئی آ ہی نہیں سکتا۔ وحدہ لا شریک لہ، وہ ایک ہے۔ اگر کئی خدا ہوتے تو محبتیں بڑھ جاتی۔ مولا کہتے ہیں کہ یہ ایک کو ماننے والا ہے۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا کون؟ جو معبود برحق کو واحد مانتا ہے، اس کے کئی خدا نہیں۔ صحت دینے والا ایک، عزت دینے والا ایک، دولت دینے والا ایک، موت دینے والا ایک نہیں، موت دینے والا بھی میرا خدا، حیات دینے والا بھی میرا اللہ، صحت دینے والا بھی میرا اللہ، خوشی دینے والا بھی میرا اللہ، دولت دینے والا بھی میرا اللہ، ضرر پہنچانے والا بھی میرا اللہ، نفع پہنچانے والا بھی میرا اللہ، میرا اللہ بس۔ تو اب میں کیا کروں گا؟ اللہ ہی اللہ نظر آئے گا۔ ضرر پہنچتا ہے بھی تو وہ اس کی طرف جاتا ہے، نفع میں بھی وہ اس کی طرف متوجہ ہوتا ہے، خوشی ملتی ہے بھی تو اس کی طرف متوجہ ہوتا ہے، دکھ پہنچتا ہے بھی تو اس کی طرف متوجہ ہوتا ہے۔ اس کا کام بس اسے دیکھتے رہنا، کیونکہ وہ ایک ہی ہے حقیقت میں۔ اگر کئی معبود ہوتے تو ہم مومن کی محبت بڑھ جاتی، اس کا یہ ایک معبود ہے۔ کافروں کے ہزارہ معبودان باطلہ ہیں، ان کی محبت بیکار، وہ حقیقت میں محبت ہی نہیں۔ حشر کے دن کچھ عشاق آئیں گے، کچھ ایمان والے آئیں گے، کچھ غلامان رسول آئیں گے، ایک طرف سے کچھ مشرک آئیں گے۔ مولا کہیں گے ہاں اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ، جاؤ اے مشرکو، تمہارے خدا جہنم میں جا رہے ہیں، تم بھی جاؤ۔ تم محبت کیا کرتے تھے نا، ان کی پرستش کرتے تھے، تم بھی جاؤ۔ وہ بولیں گے ہم نہیں جاتے، ہمارے خداؤں کو ڈال دے مولا، ہم نہیں جائیں گے۔ یہ زندگی بھر محبت کرنے والے، ان سے مولا بولیں گے جاؤ، تمہارے خدا تو جا رہے ہیں، جہاں جاتے ہیں نا جاؤ، یہ چھوڑ دیں گے خدا کو۔ اب ادھر سے اللہ والوں کی ایک جماعت آئیں گی، ادھر سے کچھ مست آئیں گے، کچھ مست ملنگ، مولا کی محبت میں سرشار، شراب معرفت پیے ہوئے آئیں گے۔ مولا کہیں گے کہ جاؤ جہنم میں، داخل ہو جاؤ۔ فوراً چلیں گے، وہ دوڑتے ہوئے جائیں گے، بولا پکڑو ان کو پکڑو۔ کہاں جہنم میں۔ کیوں جا رہے ہیں؟ آپ کا حکم ہے نا مولا، ہم تو آپ کے حکم کے بندے ہیں مولا، آپ جہاں بھیجے ہم جائیں گے۔ مولا کہیں دیکھو یہ والذین آمنوا اشد حبا للہ، یہ میرے عشاق کو دیکھو، ان کی محبت کو دیکھو، نہ ان کے دل میں جنت ہے نہ جہنم ہے تو بس میرا خیال ہے، میری یاد ہے، یہ میرے حکم کے بندے ہیں۔ عاشقی چیز بگو بندے جانا بودن، عاشق کہتا عاشقی کیا ہے؟ بول دے عاشقی یہی کہ مولا کے بے دام غلام بن جانا، انہوں جس طرح رکھے اس طرح رہنا، خوشی میں بھی خوش، غم میں بھی خوش، دیے بھی تو خوش، روک دیے بھی تو خوش، جلائے بھی تو خوش، مارے بھی تو خوش۔ عاشق اسے کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا اللہ کو بہت زیادہ چاہتا ہے۔ ہاں اور یہ زیادہ کیوں چاہتا ہے؟ بولوں نظام الدین اللہ کو زیادہ چاہتا ہے۔ کہاں چلے گیا تھا بتو؟ تو بیٹا ہاں سانپ کے ساتھ کیوں کھڑ گیا نیچے؟ ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ اللہ کو بہت زیادہ ان کے دلوں میں بڑی محبت ہوتی ہے، ان کے دلوں میں بڑی محبت، عشق کی آگ لیے ہوئے رہتے ہیں، عشق کی آگ لیے ہوئے رہتے ہیں، عشق کی آگ میں جلتے رہتے ہیں۔ کیوں؟ یہ سخت ہیں اللہ کی محبت میں، اللہ کو بے انتہا چاہتے ہیں، کوئی حد ہی نہیں۔
مخلوق بھی مخلوق کو چاہتی ہے، حد میں چاہتی ہے۔ اشد حب للہ کا معنی کیا؟ بے انتہا چاہتے ہیں۔ کیوں چاہتے ہیں؟ اس لیے کہ ان کے محبوب کی انتہا ہی نہیں، لا حد لہو، لا ضد لہو، لا ند لہو، لا شبہ لہو، لا شریک لہو۔ اس کی حد ہوگی تو اس کی محبت کی بھی حد ہوگی، اس کے کمالات کی حد ہوگی تو اس کے محبت اس کے عشق کی بھی حد ہوگی، اس کے جمال کی حد ہوگی تو اس کے عشق کی بھی حد ہوگی، اس کے حسن و جمال کی حد ہوگی تو اس کے بھی عشق کی حد ہوگی۔ نہ اس کے حسن کی حد ہے، نہ اس کے جمال کی حد ہے، نہ اس کے کمال کی حد ہے، نہ اس کے احسان کی حد ہے، نہ اس کے ذات کی حد ہے۔ لا حد لہو، کو چاہنے والا بھی اشد حب للہ، اللہ کو بہت زیادہ اس لیے چاہتا ہے کہ اس کے جیسا کوئی ہے ہی نہیں، اس کے سوا حقیقت میں ہے ہی نہیں، اس کے سوا کوئی موجود حقیقی ہے ہی نہیں، اس کے سوا حقیقت میں دیونے والا ہے ہی نہیں، اس کے سوا حقیقت میں کسی میں حسن ہے ہی نہیں، اس کے سوا کوئی موجود ہی نہیں ہے حقیقت میں۔ اللہم صلی علی سیدنا محمد والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا کون؟ جو اللہ کو بے انتہا چاہتا ہے۔ بیزار ہو رہی کیا؟ آہا، انسان کون؟ پہاڑ کتنا بڑا ہے، پہاڑ کوہ ہمالیہ کتنا بڑا پہاڑ، اس کی ایک چٹان انسان کے اوپر پڑی تو یہ ختم ہو جائے گا۔ پہاڑ کتنا بڑا ہے، اس کی قوت کتنی، اس کی کتنی قوت ہے، مگر پہاڑ کے تعلق سے یہ نہیں کہ یہ زیادہ چاہتا ہے۔ پہاڑ مجھے بہت زیادہ چاہتا، سب سے بڑی مخلوق ہے نا وہ۔ آسمان کتنا بڑا ہے، آسمان مجھے بہت زیادہ چاہتا نہیں۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا بہت زیادہ چاہتا ہے۔ اور ایمان والا کون؟ انسان۔ انسان کون؟ مولا فرماتے ہیں خلق الانسان ضعیفا، انسان ضعیف، کام کرتا ہے بڑا قوی۔ پہاڑ کی قوت کہاں، یہ کہاں، آسمان کہاں، یہ کہاں، لوح کہاں، یہ کہاں، عرش کہاں، یہ کہاں، زمین کہاں، یہ کہاں۔ 60 کلو والا انسان 5 فٹ کتنا ہوتا ہے؟ 5.5 6، یہ اتنا سا۔ ہم جانتے ہیں بلبل کیا ہے تیری حقیقت، ہم جانتے ہیں بلبل کیا ہے تیری حقیقت۔ ایک مشت استخوان پر 2 پر لگے ہوئے ہیں۔ ایک شاعر، مزاحیہ شاعر بولتا ہے، ایک مشت استخوان پر ایک مٹھی ہڈیوں پر 2 پر لگے ہوئے ہیں، تو ہے کتنا؟ اڑ جائے گا۔ والذین آمنوا اشد حبا للہ، یہ اتنا ضعیف، اتنا سخت کام، یہ اس کا کمال نہیں ہے، یہ اس کا کمال نہیں۔ ہاں، یہ محبت ہم نے حاصل نہیں کی۔ ساری کائنات سے جو پاورفل مخلوق، زمین سے بڑی ذات، آسمان سے بڑی ذات، چاند سے بڑی ذات، سورج سے بڑی ذات، فرشتوں سے بڑی ذات، جنت سے بڑی ذات، خدا کے بعد ہے تو وہی ذات، بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، وہ اتنا پاورفل بندہ۔ سمجھ میں آ رہا ہے؟ یہ محبت کیسے ملی؟ ہمیں مصطفیٰ کے ذریعے سے ملی۔ مصطفیٰ خاصم حب خدا ہیں۔ والذین آمنوا اشد حبا للہ، اللہ کی محبت ڈالنے والے کون؟ رسول اللہ۔ جب ان کے ہاتھوں سے خدا کی محبت ملی تو یہ ساری کائنات سے بڑا کام کرنے والا ہو گیا۔
اللہ والذین آمنوا اشد حبا للہ. ختم کر لینا. والذین آمنوا اشد حبا للہ. مولا تعالیٰ فرماتے ہیں ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. یعنی محبت سے پہلے اشد، حب سے پہلے اشد. مطلب کیا ہے؟ صرف محبت نہیں کرتے، عشق کے حد تک چاہتے ہیں. اللہ تعالیٰ سے عشق کرتے ہیں. محبت الگ ہے، عشق الگ ہے. محبت میں کچھ مطلب، کچھ غرض بھی ساتھ ساتھ رہتا ہے. غرض مطلب بھی رہتی ہے. عشق الگ ہی چیز ہے. جب عشق ہو جاتا ہے تو محبوب کی گلی سے بھی محبت ہو جاتی ہے. محبوب کے در و دیوار سے بھی محبت ہو جاتی ہے. محبوب کے لباس سے بھی محبت ہو جاتی ہے. محبوب کی باتوں سے بھی محبت ہو جاتی ہے. محبوب کی آواز سے بھی محبت ہو جاتی ہے. محبوب کے حکم سے محبت ہو جاتی ہے. محبوب جو حکم کرتا ہے اس حکم سے بھی محبت، اس کی ذات سے محبت، صفات سے محبت، افعال سے محبت، آثار سے محبت، ہر شے سے محبت کرنے لگتا ہے. وہ اس کے نام سے محبت کرتا ہے. ذات تو ذات، ہم تو عاشق ہیں تمہارے نام کے، نام سے محبت کرتا ہے. ذات تو بہت دور کی بات. عشق جب ہو جاتا ہے تو نام جو مزہ دیتا ہے اس کے غیر کی ذات اتنا مزہ نہیں دیتی. حضرت سیدنا ابراہیم علیہ السلام یہ کون ہے؟ خلیل اللہ. یہ کون؟ خلیل اللہ. ایک دفعہ سرکار کعبۃ اللہ کی تعمیر میں مصروف ہیں. کعبۃ اللہ بنا رہے ہیں. کعبہ بن رہا ہے، سرکار بنا رہے ہیں. ایک آواز آتی ہے، ایک آواز آتی ہے. آپ رک گئے. بڑی عجیب آواز. کیا ہے؟ سبحان ذی الملک والملکوت. کیا آواز آتی ہے؟ سبحان ذی الملک والملکوت. ہم کو کچھ ہوتا ہے؟ کام رک گیا. کام رک گیا کعبۃ اللہ کی تعمیر کا. سرکار باہر آتے ہیں، دیکھتے ہیں کہ ایک آدمی جا رہا ہے اور یہ پڑھ رہا ہے سبحان ذی الملک والملکوت والکبریاء والجبروت. کیا بات. پڑھنے والا پڑھ رہا ہے، آپ دوڑتے ہو اس کے پیچھے بھاگتے ہیں، دوڑتے ہو جا کے کہتے ہیں اے اللہ کے بندے رک جا، اے اللہ کے بندے رک جا، اے اللہ کے بندے رک جا، میرے محبوب کا نام پھر سے سنا دے. وہ رک جاتا ہے. پھر یہ ایک بار سنا. اس نے کہا یہ جو پہلے میں نے سنایا میں اپنی طرف سے، اب آپ کی آرڈر ہو رہی ہے، آپ حکم فرما رہے ہیں تو کچھ فیس بھی چاہیے، کچھ دیں گے آپ؟ اب بولتے ارے کیا نہیں دوں گا میں. یہ دیکھ یہ جو بکریوں کا ریوڑ ہے، کئی ہزار بکریاں پھر رہتی. بولے کہ اس میں سے آدھی بکریاں لے لے، ایک بار مجھے میرے مولا کا نام سنا دے. پھر یہ پڑھ دے سبحان ذی الملک والملکوت. اچھا تو چلو ہم پڑھتے ہیں. اس نے کہا سبحان ذی الملک والملکوت. بولے آدھی بکریاں دے دو. اب بولے آدھی لے. سرکار کس کی بکریاں؟ وہ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام کی بکریاں. خادر کی بکری نہیں، ابراہیم علیہ السلام جو چراتے تھے وہ بکریاں. ان بکریوں پر ہماری جانیں قربان. کس کی بکریاں؟ اب ہنسیں گے، یہ بھی کوئی بات ہے کیا؟ والذین آمنوا اشد حبا للہ. اللہ کے عاشقوں کی صحبت میں رہنے والوں کیا رنگ ہی الگ ہوتا ہے. ابراہیم کی بکری پر بھی ہماری جان قربان. ارے وہ تو بکری. غلام مصطفیٰ تو کہتا ہے نسبت خود بسگت کردم منفعلم. عاشق کہتا ہے کہ میں نسبت خود بسگت، میں آپ کے کتے سے خود کو منسوب کر کے شرمندہ ہو گیا کہ میں کہاں، آپ کا کتا کہاں. آپ کا کتا مقدس، اشرف،
اعلیٰ، وہ کتا کہاں یا رسول اللہ اور میں کہاں؟ نسبت خود بسگت کردم و بس ہم منفعلم، زہاں کے نسبت بسگے کوئے تو شد بے ادبی، جبکہ آپ کے گلی کے کتے سے نسبت کرنا یہ بہت بڑی بے ادبی ہے۔ ہاں تو حضرت ابراہیم علیہ السلام کی بکریاں، وہ مقدس بکریاں، آپ کہتے ہیں آدھی لے لے۔ یہ دوسروں کو سمجھ میں نہیں آئے گا با، یہ بکریوں پہ قربان ہو جانا، کتوں پہ قربان ہو جانا، یہ عاشقوں کی باتیں ہیں، یہ دیوانوں کی محفلیں ہیں۔ عشاق الگ، ان کا رنگ الگ، ان کی باتیں الگ ہوتی ہیں۔ تو کیا کہہ رہا تھا میں؟ آپ نے کہا پھر یہ ایک بار میرے محبوب کا نام لے۔ اس بندے نے کہا، اس انسان نے کہا، اس آدمی نے کہا پڑھوں گا تو پھر آپ کیا دیں گے؟ بولے بقیہ بکریاں بھی لے لے، بقیہ بھی تو لے لے، ذرا غور سے سنیں، بقیہ بھی لے لے۔ پھر پڑھتا ہے سبحان ذی الملک والملکوت، آپ نے پوری بکریاں لے لیا۔ پھر ایک بار سنا دے، میرا دل بڑا مچل رہا ہے، میں تڑپ رہا ہوں، میرے مولا کا نام پھر سے سنا۔ اس نے کہا اب ہے کیا تمہارے پاس دینے کے لیے؟ کیا کہتا ہے؟ خوبصورت ہے پوری بکریاں میں، اب کیا ہے؟ ذرا غور سے سنو، والذین آمنوا اشد حبا للہ، ایمان والوں کا رنگ کیا ہوتا ہے؟ مولا کے نام پہ قربان ہو جاتے ہیں، لٹا دیتے ہیں اپنی دولت کو۔ آپ کہتے ہیں کون؟ یہ کس کا واقعہ؟ سیدنا ابراہیم علیہ السلام، میرے نبی کے دادا کا واقعہ۔ آپ کہتے ہیں بکریاں تو دے دی، ایک بار سنا دے، اب کیا دو گے؟ اب آپ بولتے ہیں اب تیری بکریوں کو چرانے کے لیے کسی نوکر کی ضرورت ہے نا، تیری بکریوں کی خدمت کے لیے، ان کی دیکھ بھالی کے لیے نوکر رکھے گا نا، مجھے رکھ لے، میں تیری بکریاں چراتا رہوں گا اور میرے محبوب کا تو نام لیتا رہ، میں تیری بکریوں کا کام کرتا رہا۔ میں تیری بکریوں کو چراتا رہوں گا، تو سبحان ذی الملک والملکوت بولتا رہ جا۔ تو اس نے کہا ابراہیم میں کون ہوں جانتے ہو؟ تمہاری بکریاں تمہیں مبارک، سلام تمہارے عشق کے لیے، تمہارے عشق پر میں سلام کرتا ہوں، تمہاری محبت پر میں سلام بھیجتا ہوں، تمہارے عشق خداوندی پر میں سلام بھیجتا ہوں۔ بے شک آپ خلیل اللہ ہیں ابراہیم، میں کوئی انسان نہیں، میں فرشتہ ہوں، میں فرشتہ ہوں۔ مولا نے کہا جا اے ملک، اے جبریل جا کے دیکھ میرا ابراہیم میرے نام کے کیا دام لگاتا ہے، ذرا دیکھ لے میرے نام پر کیا دام لگاتا ہے، کیا دیتا ہے، ذرا دیکھ۔ میں دیکھ لیا۔ سمجھ میں آیا بندگان خدا؟ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ تو بندگان خدا محبت تو ہے، ایمان ہے تو محبت ہے۔ بیزار ہو رہے ہیں کیا؟ اللہ کہتا ہے ایمان ہے نا، محبت ہے، مگر یہ حال نہیں ہے نا۔ سمجھ میں آ رہا ہے؟ یہ حال کے لیے کچھ کام کرنا پڑتا ہے۔ ایمان آیا تو محبت آ جائے گی۔ سمجھ میں آ رہا ہے؟ ایمان ہے تو محبت ہے، مگر صرف محبت سے کام نہیں چلتا، صرف محبت سے کام نہیں چلتا۔ زید کو دولت سے محبت ہے، دولت سے محبت ہے، ہر ایک کو ہے۔ کسی کو دولت سے عشق کے حد تک محبت ہو جائے اور وہ خاموش بیٹھا رہے، محبت رہے گی، دولت ملے گی کیا؟ محبت کا تقاضا کیا ہے، عشق کا تقاضا کیا ہے؟ جب تک محبوب کا وصل نہ ہو، محبوب نہ ملے، یہ سکون نہیں پائے گا۔ سمجھ میں آ رہا ہے؟ کسی سے محبت، مال سے محبت پیدا ہو گئی،
مال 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 کی حقیقت کو جانا. مال بہت بڑی چیز ہے، بہت کام آتا ہے، بیماری میں کام آتا ہے، صحت میں کام آتا ہے، بیٹی کی شادی میں کام آتا ہے، گھر بنانے کے کام آتا ہے، ہاں گھومنے کے کام آتا ہے، محی الدین کو چنگم جانے کے کام آتا ہے. مال محبت ہے. اب وہ مال آ جائے گا؟ نہیں. اب محبت آتے ہی سمجھ میں آتا ہے، محبت آتے ہی جس سے محبت ہے اسے پانے کی کوشش کرے گا. اب محبت نہیں ہے تو کبھی وہ چیز ملے گی نہیں. ذرا غور سے سنیں آپ. کسی علم کی محبت ہے، علم اس وقت تک آئے گا نہیں جب تک محبت نہ ہو علم سے. محبت آنے کے بعد خود بخود وہ علم کی طرف جائے گا اور علم کو حاصل کرنے کی کوشش کرے گا. علم سامنے پیش کر رہے ہیں محی الدین حافظ صاحب، کہتے ہیں بھائی جی تم پڑھ لو، مجھے پڑھانا چاہتے ہیں، میرے اندر علم کی محبت نہیں ہے تو وہ علم دینا چاہے بھی تو میں حاصل نہیں کر سکوں گا. اگر محبت ہے تو وہ نہ دینا چاہے بھی تو میں حاصل کر لوں گا. تو سب سے بڑی چیز سمجھ میں آنا، اللہ کی محبت وہ ہم کو مل گئی. اب جسے سمجھ میں آ رہا، جسے محبت مل گئی، جس کی محبت مل گئی اسے پانا آسان ہے، اسے پانا آسان ہے. اگر محبت نہیں ہوتی تو کبھی اللہ نہیں ملتا. اللہ کو پانے کی چیز اللہ دے دیا، اب کہا کہ آگے بڑھو. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ کونوا مع الصادقین. اللہ سے ڈرو. محبت، دولت محبت وہ مل گئی ہے، اب اس محبت سے محبوب کو پانے کی کوشش کرو. نہیں سمجھ میں آیا تو اب کیسے کرنا؟ ختم کر لیتا ہوں. محبت کو کس طرح پانا، عشق کو بڑھانا. کسی کو پانا ہے، کسی کو پانا. کوئی شادی کرنا چاہتا ہے، کسی عورت سے کسی عورت کو پانا چاہتا ہے تو کیا کرتا ہے؟ وہ اس کے جو آشنا ہوتے ہیں ان سے آشنائی پیدا کرتا ہے. اس کے جو آشنا ہوتے ہیں ان سے آشنائی پیدا کرتا ہے، ان سے آشنائی پیدا کر کے اس سے آشنائی پیدا کر لیتا ہے. پہلے محبت پیدا ہوتی ہے. عبد القادر فیضی کو عورت سے محبت پیدا ہوئی، اب وہ نہیں ملتی. محبت ہے مگر ملے گی نہیں. اب وہ آگے بڑھتا ہے. محی الدین حافظ صاحب اس کے گھر کے قریب رہتے ہیں، ان کے پاس جاتا ہے، ان سے تعلق پیدا کرتا ہے. اب ان سے تعلق پیدا ہوا تو بس اس کے بعد ان سے تعلق پیدا ہونا، اسے اس کا ملنا ہے. تو مولا تعالیٰ کو پانا، محبت تو مل گئی. نہیں سمجھ میں آیا؟ محبت تو مل گئی، ایمان ہے تو محبت ہے. اب محبوب کو پانے کا مرحلہ ہے، محبوب کو پانے کا مرحلہ ہے. تو کیا کرنا ہے؟ جو پائے ہوئے ہیں ان کو پانا ہے. جو پائے ہوئے ہیں محبوب کو، جب تک ان کو پائیں گے نہیں وہ نہیں ملے گا. والذین آمنوا اشد حبا للہ. بس 2-4 قدم آگے بڑھنے کی ضرورت ہے. محبت ہے، محبوب بھی ہے، اب محبوب کو حاصل کرنا ہے. ختم کر لیتا ہوں، بیزار نہیں ہوں گے، بیزار نہیں ہونا. تو اب محبوب سے جو آشنائی کر چکے ہیں، محبوب کے جو ہو چکے ہیں وہ بھی ہم کو مل گئے. محبوب سے ملانے والوں سے بھی ہم مل گئے. محبت بھی ہے، محبوب بھی ہے، بیچ میں جو ملانے والے ہیں وہ بھی مل گئے. اب کرنا کیا ہے؟ ان کی اداؤں کو اپنانا، ان کی اداؤں کو اپنانا. ذرا غور سے سنو، میں ختم کر لیتا ہوں. نہیں وہ جیسا کرے ویسا ہم کر سکتے ہیں؟ نہیں کر سکتے. ہاں یاد رکھو یہ محبوب حقیقی ہے. یہ کیا ہے؟ محبوب حقیقی.
اللہم صلی علی سیدنا. بور ہو رہے ہیں کیا؟ محبوب حقیقی کی بات ہی الگ ہوتی ہے، اس کی محبت بھی الگ. ایک مجازی محبوب، ابھی وقت میرا نہیں ہوا ہے، مجھے اشارے مت کیجئے جناب زید مدراسی. تو کیا کہہ رہا تھا میں؟ زید مدراسی انگڑائیاں لے رہے ہیں. نہیں، ہم نہیں انگڑائی لیں گے. ایک عشق مجازی، ایک عشق حقیقی. ایک مجازی محبوب، ایک حقیقی محبوب. مجازی محبوب کے جو چاہنے والے ہیں، ذرا غور سے سنیں آپ. حضرت ابراہیم علیہ السلام نے کیا کیا؟ خود اللہ کے نبی حضور جن سے پیدا ہوتے ہیں، حضور کے بعد کا مقام ہے تو آپ کا ہے. آپ کہاں، وہ فرشتہ کہاں؟ وہ فرشتہ تو ان کا خادم ہے، مگر جب اپنے محبوب کا نام سنتے ہیں تو اس کے پیچھے دوڑتے ہیں. آپ نے یہ نہیں سوچا کہ میں تو پیغمبر ہوں، ارے میں پیغمبر ہوں مگر کس کا نام وہ لے رہا ہے. یہ عشق حقیقی کا تقاضا ہے. آج کچھ ایسے عشاق ہیں. اور ذرا میں پھر دوسری طرف نہیں جانا چاہتا. میں عشق مجازی اور عشق حقیقی 10 منٹ تو بولوں گا، ذرا غور سے سنیں آپ. عشق حقیقی اور عشق مجازی. معشوق جو ہوتا ہے، انسان بھی پیار کرتے ہیں ایک دوسرے سے. جب معشوق زید یا عبداللہ یا بکر یا خالد یا محی الدین عالم کسی سے محبت کرتے ہیں تو ان کی محبت کا تقاضا یہی ہے. عشق مجازی کا تقاضا، عشق مجازی کسی دوسرے کو اپنے عشق میں شریک کرنا پسند نہیں کرتا. میرا محبوب میرا ہی رہے. ذرا غور سے سنیں آپ. کوئی دوسرا آیا تو وہ اسے زندہ نہیں چھوڑتا، اسے مارنے کے لیے آگے بڑھ جاتا، مرنے مارنے کے لیے تیار. یہ کیا ہے؟ عشق مجازی. ایک ہے عشق حقیقی. عشق حقیقی کا تقاضا کیا؟ عشق حقیقی کسے بولتے؟ یہ میٹر رکھ کے پرکھ لو آپ. جسے آپ چاہتے ہیں، آپ تو چاہتے ہی ہیں، اور ہر ایک کو اس کا چاہنے والا بنانا چاہتے ہیں آپ. عشق مجازی میں رقابت کو پسند نہیں کرتے، رقیب کو مار دینا چاہتا ہے. ویلن کیا بولتے اسے؟ ویلن. نظام الدین کسی کو چاہتا ہے، کسی کو چاہتا ہے. اب قطب الدین آ گیا، اس کی بھی محبت اس سے ہو گئی تو اب نظام الدین بولتے یہ میرا دوست. اب یہ دیکھتے یہ کیسے آ گیا؟ میرا معشوق میرا ہی رہے. محبت میں کوئی شریک پسند نہیں کرتا. مگر عشق حقیقی کی محبت ہی الگ ہے. وہ جس آگ میں وہ رہتا ہے وہ آگ ہر ایک کو لگانا چاہتا ہے، ہر ایک کو لگانا چاہتا ہے. محبوب کے عشاق کو بڑھانا چاہتا ہے. میں بھی چاہوں، یہ بھی چاہے. میں بھی محبوب کی بات بتاؤں، یہ بھی محبوب کی بات بتائے. اگر کوئی اللہ کا چاہنے والا دوسرا کوئی اللہ کی بات کرتا ہے، اس سے بیزار ہوتا ہے تو وہ اللہ کا چاہنے والا نہیں. کوئی اللہ سے ملانے والا بندوں کو اللہ سے ملاتا ہے، اگر کوئی دوسرا بھی وہ کام کرے اس سے وہ چڑھتا ہے، اس کے کام سے نفرت کرتا ہے، تو سمجھو کہ وہ حقیقی چاہنے والا نہیں. اگر اللہ کو حقیقت میں چاہتا تو یہ چاہے گا کہ ہر ایک اللہ اسے ملانے والا بن جائے، ہر ایک بیان کرنے والا بن جائے، ہر ایک اللہ کے راگ الاپنے والا بن جائے. نہیں میں ہی کروں گا تو سمجھو یہ عشق حقیقی نہیں، یہ عشق مجازی ہے، یہ نفس کی محبت میں ہے. یہ والذین اشد حبا للہ نہیں، یہ اشد نفس کو چاہتا ہے، یہ اپنے مقام کو چاہتا ہے، اپنے منصب کو چاہتا ہے، خود کو چاہتا ہے. جو خدا کو چاہتا ہے وہ ہر ایک کو خدا کا چاہنے والا بنائے گا. جو خدا کی تعریف کرتا ہے وہ ہر ایک کی زبان پر خدا کی تعریف کو سننا پسند کرے گا، ہر ایک کی زبان سے.
جو خدا کا چاہنے والا پیر ہے وہ ہر ایک کو پیر بنا کے دیکھے گا. میں ہی پیر رہوں سب مرید رہیں، وہ پیر نہیں. حقیقی پیر وہ جو ہر مرید کو پیر بنا دے. حقیقی اللہ والا جو ہر ایک کو اللہ والا بنا دے. حقیقت میں اللہ کی تعریف کرنے والا وہ جو ہر ایک کو اللہ کی تعریف کرنے والا بنائے اور اس کے پیچھے دوڑے. اس کے محبوب کی بات سنا رہا ہے نور محمد تو چاہتا ہے اس کے پاس تو وہی اللہ والا ہے. یہ واقعہ ہمیں درس دیتا ہے. ہاں تو بندگان خدا، عشق حقیقی عشق مجازی میں بہت فرق ہے. آج عشق حقیقی کی صورت میں عشق مجازی ہی میں مبتلا ہیں لوگ. نام عشق حقیقی کا ہے. اور سے سنیں، برا لگتا ہے تو میں کیا کروں. نام ہے عشق حقیقی کا، کام ہے عشق مجازی کا. نام ہے اللہ کی محبت، لوگوں کو دکھانے کے لیے اللہ کی محبت، اور حقیقت میں خود کو دکھانا چاہتا ہے، خود کو منوانا چاہتا ہے، خود کی بڑائی چاہتا ہے. یہ والذین آمنوا اشد حبا للہ کے زمرے میں نہیں آتے. والذین آمنوا اشد حبا للہ کی تفسیر میرا خواجہ معین الدین چشتی، خود خواجہ معین الدین. جب ان کے پاس قطب الدین آئے تو ان کو بھی خواجہ بنا دیا. خواجہ قطب الدین، خواجہ نصیر الدین، خواجہ فرید الدین، خواجہ بندہ نواز. ایک خواجہ بولے تو کیا، اللہ کا دیوانہ، اللہ کا عاشق، سب کو عاشق بنانے والا ہی والذین آمنوا اشد حبا للہ. تو بندگان خدا اس عشق کو نہیں اس عشق کو، اور 5-10 منٹ ختم کر دوں، پانے کے لیے یہ ایک بات بول کے چل. بڑی مزے کی بات آ گئی. بات ادھوری نہیں ہونا، کچھ کرنا بھی ہے نا، کچھ کرنا بھی ہے. بس اللہ کے چاہنے والوں کی اداؤں کو اپناؤ اللہ کو پانے کے لیے. ان کا باطن، ان کا حال وہ بہت بڑی چیز. صرف ان کے ظاہر کو اپنانے کی کوشش کرو. وہ بھی اللہ اللہ کہتے ہیں، تم بھی اللہ اللہ بولو. وہ بھی اللہ اللہ، تم بھی اللہ اللہ کرو. وہ ان کا بولنا بہت الگ ہے. تم بولتے رہو، تمہیں بھی وہ اللہ مل جائے گا. وہ جو اللہ کی صدا ہے وہ اللہ مل جائے گا. تو دو اللہ نہیں با، خواجہ خواجگان کی زبان سے جو اللہ نکلتا ہے نعرہ وہ مل جائے گا. ایک واقعہ بول کے چلے جاتا ہوں، ایک حکایت بول دوں. ایک نوجوان ایک شہزادی پہ عاشق ہو گیا. چھوٹا واقعہ پر نہ بشیر بھائی نہ کون تیلے پاک رہے چلو نا ماں انجی نمسدہ. میں تو 1 گھنٹہ بھی مکمل نہیں ہوا یہ کھڑا ہو گیا ہے. ایک نوجوان ایک شہزادی پر عاشق ہو گیا. بادشاہ کی بیٹی پر عاشق ہو گیا. بشیر بھائی کہاں، شہزادی کہاں. بشیر بھائی تو ایمان والا ہے. ایک نوجوان غریب آدمی ایک شاہ کی بیٹی پر عاشق ہو گیا. عشق جو ہے سوچ سمجھ کے نہیں آتا، پوچھ کے آتا کیا، سوچ کے اس سے کروں یا اس سے کروں تو وہ عشق ہی نہیں. عشق ہو جاتا ہے، عشق ہو جاتا ہے، وہ عشق کیا جاتا نہیں. عشق کیا ہے، ہو جاتا ہے. عشق کرتا ہے تو وہ عشق نہیں، ہو جاتا ہے. ہو جاتا ہے. غلط عشق نہیں کرنا. اللہم صلی علی سیدنا وعلی آل سیدنا. 5 منٹ. آئندہ ہفتہ تو مجھے چھٹی ہے تو عشق کیا ہے، ہو جاتا ہے. تو اب ہو گیا. کتے مہر علی کتے تیری ثنا، کتے مہر علی کتے تیری ثنا، گستاخ انکھیاں کتے جالڑیاں کتے. اللہم صلی اللہ. سرکار مہر علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کتے مہر علی
کتے تیری سنا. حضور سے کہتے ہیں مہر علی کہاں آپ کہاں؟ یہ بے ادب آنکھیں آپ سے جا کے لڑ گئی نا. یا رسول اللہ میں کہاں آپ کا عشق کہاں، میں کہاں آپ کہاں، مگر کیا کروں عشق ہو گیا، عشق کیا جاتا نہیں ہو گیا. ان کو دیکھنے کے بعد عشق نہیں ہوتا ہے تو اس کے سینے میں دل ہی نہیں ہے. والذین آمنوا اشد حبا للہ. اللہ سے محبت کیوں پیدا ہو جاتی ہے؟ پھر بات آئی ہے اس لیے کہ حضور کو دیکھنے والا اللہ سے زیادہ پیار نہیں کرے گا تو کیا کرے گا؟ حضور کو پیدا کرنے والا کیسا ہوگا؟ کالی کملی والے کا جو خالق ہے وہ کیسا ہوگا؟ ہاں حضور کو دیکھنے کے بعد حضور تو حضور نام محمد زبان پہ آنے کے بعد اللہ سے عشقی ہوئے بغیر رہ نہیں سکتا. اللہم صلی علی سید. تو ایک نوجوان، ختم کر لیتا ہوں، عشق پیدا کرنے کا ایک طریقہ بتا کے چلے جاتا ہوں. عشق پیدا کرو. عشق ہے باب والذین آمنوا اشد حبا للہ. عشق ہے، محبت ہے. محبوب کو پانے کا طریقہ، اس عشق کو کام میں لانے کا طریقہ، اس بجھی ہوئی چنگاری کو پھر سے ہوا دینے کا طریقہ. تو ایک نوجوان 10 منٹس، ایک نوجوان شہزادی پر عاشق ہو گیا اور پہنچ گیا شہزادی پر. شہزادی کی نظر اس پہ پڑی، وہ بھی عاشق ہو گئی. سچا عشق ہو تو معشوق بھی عاشق ہوتا ہے. یاد رکھو، اگر تیرے عشق میں سچائی ہے تو ضرور تو جسے چاہتا ہے وہ تجھے چاہے گا. یہ مجازی محبت کا حال، جو وہ خود محبت دے وہ کیوں نہیں چاہے گا تجھے؟ تو محبت لے کے گیا تو محبوب تیرا ہو جاتا ہے، وہ محبت دے کے تجھے بلاتا ہے تو وہ کیوں تیرا نہیں ہوگا؟ اللہ محبت دے کے تجھے اپنا کرتا ہے. تو اگر محبت لے کے گیا، اللہم صلی علی سیدنا محمد، عشق لے کے گیا جیسا بھی ہو، ایک نہ ایک دن محبوب کی نظر تیرے اوپر ہو کے رہتی ہے. اگر وہ نفرت بھی کرے تو تیرے اخلاص کے آگے وہ جھک جاتا ہے. مگر یہ کیسا محبوب ہے؟ یحبہم و یحبونہ. پہلے وہ چاہتا ہے، اس کے بعد نظام اسے چاہتا ہے. محبت دے کر تجھے اپنے قریب کرنے والا کیوں تجھے نہیں چاہے گا؟ تو وہ نوجوان لڑکی کے قریب، لڑکی کے دل میں بھی اس کی آگ لگ گئی. اس نے کہا میں تجھے دیکھے بغیر نہیں رہ سکتا، روزانہ تجھے تیرا دیدار کرنا چاہتا ہوں. تو اس نے کہا یہ تو مسئلہ بہت کٹھن ہے. تو کہاں میں کہاں، تو ایک فقیر آدمی، اڈلی وڑے کھا لے کے آئیسوس کے پلیٹ فارم پہ بیٹھنے والا، میں پیلیس میں رہنے والی، تیری محبت، مگر میرا دل بھی تیری طرف ہو گیا ہے. ایک کام کر، میرا باپ جو ہے درویشوں کا عاشق، فقیروں کا چاہنے والا، اللہ سے محبت کرنے والوں سے وہ بڑی محبت کرتا ہے. تو ایک کام کر، وہ یہ کہ اللہ والوں کا بھیس اختیار کر لے، اللہ والوں کے شکل میں آ جا. تو ایک صوفی ولی کا روپ دھار لے تو میرا تیرا ملنا بہت آسان ہو جائے گا. پوری دھا تو پھر میں بے فکر، تو صرف پکا صوفی نما بن جا، پھر دیکھ میں روزانہ تیرے سے ملوں گی. اس نے کہا ٹھیک ہے. گیا، ایک گیروا کپڑا لے لیا. صوفیوں کے کئی کلر ہیں نا. اصل صوفی کلر کیا ہے؟ صبغت اللہ. یہ کلر نہیں، یہ کلر بھی ہے. حقیقی رنگ کیا ہے؟ صبغت اللہ. ومن احسن من اللہ صبغہ. اللہ کے رنگ سے کون سا اچھا رنگ؟ یہ سب رنگ ان کے نہیں، کیا یہ سب رنگ ان کے، یہ سب رنگ ان کے ہیں. ان رنگوں میں وہ رنگ نہیں ہے تو یہ رنگ بیکار.
ان رنگوں میں وہ رنگ نہیں ہے عشق محبت کا، عشق خداوندی کا رنگ نہیں، تو یہ صرف کپڑا ہے۔ تو اب وہ صوفی کی طرح بن گیا اور ہاتھ میں تسبیح لی، اللہ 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 اللہ، بس اللہ کا نام جپنے لگا۔ ایک دن، 2 دن، 3 دن، 4 دن، بادشاہ کو خبر ملی کہ فلاں محلے میں ایک نوجوان اللہ اللہ پکارنے والا آ کے بیٹھا، نہ کھاتا ہے نہ پیتا ہے، ہر وقت اللہ، الگ کمرے میں جا کے کھا لیتا، پھر آ کے بیٹھ کے اللہ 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 اللہ۔ بادشاہ سنا، اللہ کے پوچھا، چنگم ایسا کوئی اللہ والا ہے؟ اس زمانے کے بادشاہ بھی کیسے تھے؟ دیکھو اللہ والوں کی تلاش میں رہتے تھے۔ ایسا ہے؟ ہاں سرکار، میں نے بھی دیکھا 24 گھنٹے اللہ اللہ رہتے، چلو ہم اس کی زیارت کو جائیں گے۔ تو بادشاہ نکل کے آیا تو ایک نوجوان بیٹھا ہے، ہاتھ میں تسبیح، آنکھیں بس آسمان کی طرف اٹھی ہوئی ہیں، اللہ اللہ دعا کر لیتا۔ بادشاہ کو دیکھتا بھی نہیں، کون دیکھتا ہے مگر نہیں دیکھنے کی ادا کرتا ہے۔ آج کل کے پیرا موج کرتے ہی تو نہیں دیکھنے کی ادا کرتا ہے، ہو ہو کیا وہ ہو بولتا، پیسہ لاؤ پیسہ لاؤ۔ تو عاجزی کر، عاجزی کرتا نہیں، عاجزی کے ذریعے بڑائی کو حاصل کرنے کے لیے عاجزی کرتا ہے۔ میں وہ کھولا تو تم لوگ بہت غصے میں آ جاتے ہیں، میں کیا کروں؟ انکساری کے ذریعے مقام حاصل کرنے کے لیے انکساری کرتا ہے آج کا پیر۔ تو اللہ اللہ اتنے بڑے آدمی ایسے ہی نا، بول کے مقام ملے گا نا، سمجھ میں آیا نا؟ اس فرش بوریا میں بھی کچھ بوریا کی ہے۔ ایک پیر صاحب کیا کرے کہتے بوریا ڈال کے پڑ گئے، کہاں؟ اندر پڑ جانا نہیں، جہاں لوگ جاتے آتے وہاں بوریے پہ پڑ گئے۔ ہر ایک بولتا اللہ اتنے بڑے حضرت بوریے پہ پڑیں گے، بوری مطلب کیا ہو؟ بوریے پہ پڑھ کے لوگوں میں مشہور ہونا چاہتا ہے، اس فرش بوریا میں بھی کچھ بوریا کی ہے۔ ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ اب یہ اللہ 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 کے نعرے لگاتا ہے۔ بابا پہلے خود کی اصلاح کرنا۔ ہمارے مسلک میں جو برائیاں ہیں میں دیکھ رہا ہوں وہ پیش کرتا ہوں، میں بھی برا ہوں، مگر برائی کو برائی سمجھتا ہوں، برائی کو بھلائی نہیں سمجھتا ہوں۔ سمجھ میں آتا؟ تو کیا عرض کر رہا تھا؟ خیر آپ کیا کرتے ہیں کر لو، میرا کام بولنے کا بولنا ہے، عزیر کیا کرتا ہے کرنے۔ تو کیا کہہ رہا تھا میں؟ بادشاہ کے بڑے احترام سے بڑا معتقد بن کے واپس گیا۔ اب ایک 2-4 دن کے بعد بچی بولی بابا آپ جس کی زیارت کیے نا میں بھی اس کی زیارت کر لوں۔ بولی پہلے جا بیٹے، مگر دیکھ بڑی عقیدت سے جا، برے خیالات وساوس لے کے نہیں جانا، اللہ کا ولی ہے۔ جی بابا، سر پہ کپڑا کیا بولتے اسے، چلے با کہوں کیا، برقع پہن کے وہ کر کے، اوپر برقع پہنی اندر اتنا میک اپ کرتی ہے، وہ لالی لگائی سرما لگائی سب کر کے اوپر برقع۔ بادشاہ سمجھتا ہے زیارت وضو کر کے جاتی ہے، وضو کہاں، واضح لگاتی ہے وہ کر کے سب کر کے جاتی ہے۔ پوری دہا انہا فاروق قدامت بادشاہ سنا وضو پڑھنی پو زمزم صاحب پو سنا ہی نیا پڑھنا میک اپ پول کر کے برقع ڈال کے گئی۔ کہاں گئی؟ ساتھ دے رہی نہیں، اور 15 منٹ دیکھتی ہے تو وہ بزرگ بیٹھے ہوئے۔ اب ہے بات، جا کے قریب جا کے کیا کری قدر؟ پولیس سے نقاب الٹی، قریب ہوئی۔ ہاں وہ نوجوان اب کیا ہونے، سب اس کا پلان تھا نا۔ نوجوان اللہ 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 اللہ، 2 منٹ وہ سمجھیے کوئی ادا کر رہا ہے، 2 منٹ 4 منٹ 5 منٹ اللہ اللہ اللہ، یہ اور آگے بڑھی۔ وہ نوجوان ادھر دیکھتا ہی نہیں، اللہ اللہ اللہ۔ اب آگے بڑھ کے ہاتھ لگا کے پوچھتے اے نوجوان، اداکاری بند کر، جس کے لیے تو تڑپتا تھا، میرے پلان پر یہ سب ہوا، اب بھی کیا پلان بند کر، آ گئی میں تیری محبوبہ۔ اللہ اللہ اللہ،
और वो झिझोड़ती है। ये कहती है, नौजवान, तू जिसके इश्क में गिरफ्तार था, बेकरार था, मैं ही हूं वो, क्या तू वो नहीं? तो अब फिर और से देखो, हाँ। वो कहता है, मैं वही हूं और तू वही है, मगर अब मेरे सीने में वो दिल नहीं है, मेरे सीने में अब वो दिल नहीं है, अब उसकी मोहब्बत आ गई, अब कोई मेरी नज़र में जचता नहीं, अब मेरी निगाहों में जचता नहीं कोई, जैसे मेरे सरकार हैं वैसा नहीं कोई, जैसे मेरे। तो उसने कहा कि बेशक मैं जानता हूँ तू वही लड़की है, मैं वही हूँ, मगर अब दिल की दुनिया बदल गई। ऐ लड़की, कुछ दिन मैं तुझे पाने के लिए अल्लाह अल्लाह किया, तो अल्लाह मेरा इतना प्यारा महबूब, अल्लाहुम्मा सल्ली। उसने कहा, है लड़की, या तेरी याफ्त के लिए उसका नाम लिया तो मेरे दिल की दुनिया बदल गई, अब मेरे दिल में वही वो है, उसी के जलवे हैं, अब मैं उसके सिवा किसी को देखना पसंद नहीं करता। तो बंदगाने खुदा, लड़की को पाने के लिए जो अल्लाह वालों की अदा करता है, रियाकारी करते हुए, अल्लाह को उसकी भी इलाज है। जो अल्लाह को पाने के लिए किसी पीर की अदा को अपनाएगा, फैजी रंग को अपनाएगा, कलीमी रंग को अपना लेगा, तो क्या उसे खुदा की मोहब्बत नहीं मिलेगी? ज़रूर मिलके रहेगी। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आ जाइए। அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூமின்களை பற்றி வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல்லில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை மிக அதிகமாக நேசிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, இந்த நேசம், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய நம்முடைய இந்த நேசம் அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது என்பதை எஜமா அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு கவிதையை சொன்னாங்க. ஒரு ஆஷிக் அல்லாஹ்வின் மீது அளவு கடந்து நேசம் கொண்ட ஒரு காதலர் சொல்கிறார், அல்லாஹ்வின் மீது யாருக்கு உண்மையான காதல் ஏற்பட்டு விட்டதோ அவர் மரணிப்பதில்லை என்பதாக சொல்கிறார்கள். அன்பர்களே, உண்மையான நேசம், உண்மையான முஹப்பத் வந்து விடுமே, ஆனால் அவர்கள் மரணிப்பதில்லை. எப்படி மரணிக்கிறதில்லை? எப்படி? குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு நஃப்ஸும், ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தை சுவைக்கத்தான் செய்யணும், எல்லாருக்கும் மௌத்து வரும்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எப்படி? அன்பர்களே, 800 வருஷங்கள் ஆயிடுச்சு. ஹாஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வஃபாத்தாகி 800 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி வாழ்கிறாங்க? அன்பர்களே, அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசராக, அல்லாஹ்வின் மீது அவர்களுக்கு இருந்த இஷ்க் இருக்குதுங்களே, அளவு கடந்து இருந்தது. உண்மையான ஆஷிகீன்களாக அவர்கள் இருந்தார்கள். அதனால்தான் எஜமா சொன்னாங்க, அவங்களுடைய வஃபாத்துடைய நேரத்தில் அல்லாஹ் அங்கே அசரீரியை சொல்லுகின்றான், எடுத்து வருது அங்கே, ஹாதா ஹபீபுல்லா மாதஃபி ஹுப்பில்லா, இவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர், இவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்திலே அவர்கள் மௌத்தை தழுவினார்கள் என்று அல்லாஹ் சொல்வதாக அங்கே அனைவரும் பார்க்கின்றார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, யார் உண்மையிலே அல்லாஹ்வுடைய ஆஷிக்காக, அல்லாஹ்வுடைய நேசராக, அல்லாஹ்வை உண்மையிலேயே காதலிக்கக்கூடியவராக யார் ஆகிவிடுகின்றாரோ அவர் மரணிக்கின்றார். அவருடைய மௌத்து எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், அவருடைய மௌத்திற்கு பிறகு அல்லாஹ் அவருக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றான், இதைவிட உன்னதமான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்குறான்னு சொன்னாங்க. அன்பர்களே, ஒரு உதாரணம் சொன்னாங்க, ரொம்ப அழகான உதாரணம், கவனத்தில் வைக்க வேண்டிய உதாரணம். நம்முடைய இஷ்க் இருக்குதுங்களே, காதல், அது ஒரு நெருப்பை போன்றது. காதல் எரிக்கிறது. சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய காதல் பெரியதா, அல்லாஹ்வின் மீது இஷ்கு கொள்ளக்கூடிய அந்த இஷ்கு பெரியதா, அல்லது உலகத்தினுடைய நெருப்பு பெருசா அப்படின்னு கேட்டால் சின்ன பிள்ளையும் சொல்லும், அல்லாஹ்வின் மீதான இஷ்கு நிச்சயமாக அதுதான் உயர்ந்தது. ஜமா சொன்னாங்க ஒரு உதாரணம், இந்த உலகத்தினுடைய நெருப்பு என்ன செய்யுது?
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு இருக்குதுங்களே, செங்கல் இருக்குதுங்களே, அந்த செங்கல் சூளையில் மண்ணில் செங்கலை செஞ்சு நெருப்பில் வச்சு சுடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நெருப்பு கூடவே அது இருக்குது, நெருப்பிலே வேகுது, நெருப்பு கூடவே இருந்து நெருப்பு அதை கரித்து விடுகின்றது. செங்கல் சூளையில் இருக்கக்கூடிய ஒரு மண், செம்மண், அந்த கல்லாகி அது நெருப்பினுடைய சுகப்பத்தில் இருந்து அது நெருப்பு, உலகத்தினுடைய நெருப்பு அதை எரித்ததுக்கு பிறகு அதில் என்ன மாதிரி தன்மை வருதுன்னு சொன்னால் அதற்கு காலமெல்லாம் அழிவில்லைன்னு வருது. நண்பர்களே, செங்கல் சூளையில் செங்கல் சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த செங்கல் அது அப்படியே இருந்தால் எத்தனை காலத்துக்கும் அது அழிவதில்லை. அது மட்டுமல்ல, எஜமா சொன்னாங்க, ஒரு சோறில் செங்கலை வச்சு கட்டிடுறோம், அந்த சோறு அழிகிறதே இல்லை. அந்த செங்கல் அப்படியே இருக்குது, காலத்துக்கும் அப்படியே இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த செங்கல்ல, நெருப்பினால் சுடப்பட்ட செங்கல்ல என்ன சக்தி வருது என்று சொன்னால் அந்த செங்கலை கீழே அடியிலே வைத்து கட்டுகின்றார்கள். ஒரு பில்டிங்கை தாங்கக்கூடிய ஃபவுண்டேஷனாக அந்த கற்கள் மாறிவிடுகிறது. அன்பர்களே, இந்த உலகத்தினுடைய நெருப்பு சுட்டதுக்கு பிறகு அந்த மண்ணுக்கு, சாதாரண மண், ஒரு செம்மண், எந்த சக்தியும் இல்லாத அந்த மண் இந்த நெருப்பினுடைய சுகபத்தில் இருந்ததுக்கு பிறகு பில்டிங்கை தாங்கக்கூடிய சக்தி அந்த கல்லுக்கு வருது என்று சொன்னால், அன்பர்களே, இறை நேசர்கள், அவுலியா அல்லாக்கள், இஷ்கிலே தன்னை அடித்து கொண்டவர்கள், அல்லாஹுடைய காதலிலே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள், அவர்களும் மௌத்தாகுகின்றார்கள். அவர்கள் பூமிக்கு அடியிலே வைக்கப்படுகின்றார்கள். அவர்கள் எப்படி மாறுகின்றார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு, மரணத்தை அவர்கள் சுவைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் கொடுக்கின்றார் என்று சொன்னால், எப்படி இந்த சுட்ட செங்கல் பில்டிங்கை தாங்கி நிற்குதோ அதே விதமாக அவர்கள் மார்க்கத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். முஹையத்தீனாக இருக்கின்றார்கள், முஹைனுத்தீனாக இருக்கின்றார்கள், நசீருத்தீனாக இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் மாறுகின்றார்கள் என்று சொன்னால், உலகத்தில் ஜீவித காலத்தில் அவுலியா அல்லாஹ் எப்படி வாழுகின்றார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ, அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுடைய சக்தியை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றார். நண்பர்களே, காரணம் அல்லாஹுடைய இஷ்கிலே அவர்கள் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அதனால் அன்பர்களே சொன்னாங்க, எஜமா, இந்த இஷ்கு, இந்த காதல் அல்லாஹ்வின் மீதான இப்படிப்பட்ட உன்னதமான காதல், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, இந்த உன்னதமான காதல் எப்படி வருதுன்னு சொன்னா, யாருக்கு வருது? ஒரு மூமினுக்கு இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா? அல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொள்றா? ஒரு மூமின் யார்? அவன் ஒரு மனிதன், அவன் ஒரு இன்சான் யார்? அதே திருமறை சொல்கின்றது, ஹுலிகல் இன்சானு லைஃபா, மனிதன் மிக பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான். அன்பர்களே, எந்த மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றானோ அந்த மனிதன் அவன் எப்படிப்பட்ட சக்தியை வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, அல்லாஹுடைய நேசம் எனக்கூடிய, அல்லாஹுடைய இஷ்கு எனக்கூடிய அந்த உன்னதமான பவர் அவனில் எப்படி வருதுன்னு சொன்னால், நீ பலகீனமானவன், நீ ஒன்றுமில்லாதவன், ஆனால் உனக்கு இதை வழங்கியவன் அல்லாஹ் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. அன்பர்களே, அந்த இஷ்கு வந்ததனால தான், அந்த காதல் வந்ததனால தான் அல்லாஹ் என்ன சொல்றான் இன்னொரு இடத்துல, வஅன்துமுல் ஆலவுன், நீங்கள் மிக உயர்வானவர்கள், நீங்கள் கவலையற்றவர்கள், வஅன்துமுல் ஆலவுன் இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மை மூமின்களாக இருப்பீர்களேயானால் நீங்கள் தான் உயர்வானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. அப்போ அந்த இஷ்கு வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும்? மனுஷனுடைய ஹாலத் என்ன ஆகுது? அவன் நிலைமை என்ன ஆகுதுன்னு சொன்னால், அன்பர்களே, அல்லாஹ்வின் மீதான அவனுடைய காதல் உச்சகட்டத்தை அடைகின்ற பொழுது எல்லாமே அல்லாஹ்விடத்தில் இருந்து அவன் பார்க்கின்றான். கொடுக்கின்ற பொழுதும் இறைவா நீதானே கொடுக்கிற, அல்லாஹ் கொடுப்பதும் நீ என்பதாக பார்க்கின்றான். தடுத்தாலும் தடுப்பவன் இறைவன் என்பதாக பார்க்கின்றான். என் ரப்பு தடுக்கிறான்னு பார்க்கறான், என் மஹபூபு தடுக்கிறான்னு பார்க்கறான், கொடுக்கிறதே மஹபூபு கொடுக்கிறான்னு பார்க்கறான். அன்பர்களே, அந்த உண்மையான காதல் வந்து விடுமேயானால், இறை நேசர்களுடைய சுஹபத்தில் இருந்து அல்லாஹ்வின் மீதான காதல் எப்படி இருக்கணுமோ அப்படி வந்துடுச்சுன்னு சொன்னால், உன்னதமான வாழ்க்கை, எல்லா நிலைகளிலும் ரப்பை தரிசிக்கக்கூடிய ஒரு உன்னதமான வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்குகின்றான். காதல் எப்படி பெரியார்களுக்கு இருந்தது என்று சொன்னால், அவனுடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே தங்களை அர்ப்பணிக்க தயாரானார்கள் இறைநேசர்கள், மகான்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை எஜமா சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
கட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார், அல்லாஹ்வை புகழ்கிறார். அப்போது அல்லாஹ்வை புகழ்ந்த உடனே அதை விட்டுட்டு காபத்துல்லாவை கட்டிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு எஜமா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரை நோக்கி ஓடுறாங்க. மனிதரே கொஞ்சம் நில்லுப்பா, நீ சொன்னிய அல்லாஹுடைய பேரை புகழ்ந்திய மறுபடியும் ஒரு முறை அதே மாதிரி புகழ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே நான் புகழ்ந்தேன், ஆனால் இப்போ மறுபடியும் நான் புகழ்கிறதுக்கு நீங்கள் என்ன எனக்கு தருவீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், ஆட்டு மந்தை இருக்குது இல்லையா, என்னுடைய ஆட்டு மந்தையிலே பாதியை நீங்கள் வைத்து கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. அப்போ மறுபடியும் சொல்கிறாங்க மறுபடியும் அது இருக்கிற பாதியையும் கொடுத்துட்டாங்க. அவள் அல்லாஹ்வை புகழுகின்ற பொழுது யாரை நாம் நேசிக்கின்றோமோ, யார் மீது நாம் காதல் கொண்டுள்ளோமோ அவர்களுடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே அர்ப்பணிக்கக்கூடிய உணர்வு வருது. நண்பர்களே, அதுதான் உண்மையான இஷ்க். மஹப்பத் ஒன்று இருக்குது, இஷ்க் ஒன்று இருக்குது. எஜமா சொன்னாங்க, மஹப்பத்துன்னு சொன்னால் நேசம், பிரியம் கொள்ளுதல், அதில் ரெண்டுமே இருக்குது. என்ன இருக்குது? அதில் நம்முடைய தேவைகளின் காரணமாகவும் பிரியம் கொள்ளலாம், நம்முடைய சில தேவைகள் இருக்குது, அந்த தேவைக்காக பிரியம் கொள்ளுதல். ஆனால் இஷ்க் என்பது எதுவென்று சொன்னால், காதல் என்பது எதுவென்று சொன்னால் தன்னை அர்ப்பணிக்க தோண்டும், அதுதான் உண்மையான காதல். அங்கேருந்து எதிர்பார்க்கிறதல்ல, தன்னை அர்ப்பணிக்கிறதுக்கு துணிவார்களே, அதுதான் உண்மையான காதல். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிலையில் இருந்தாங்க. அதனால தான் அவர்கள் ஹலீலுல்லாவாக, அல்லாஹுடைய நேசர்னு அல்லாஹ் அவங்களுக்கு பேர் கொடுத்துருந்தான். நிஜமாக சொன்னாங்க, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க புகழும்போது ஒரு நபி அவங்களுக்கு தெரியாததல்ல, தான் ஒரு நபியாக இருக்கிறேன், அவர் மலக்கு புகழ்கிறாரு அப்படி நினைக்கல, இவருக்கு என்ன நம்ம சொல்கிறது நினைக்கல. அவர் யார், நான் யார், பெருமானாருடைய பாட்டனராக நான் இருக்கின்றேன், என் முன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறைந்தவர்கள் அப்படின்னு பார்க்கல. அவங்க அங்கே என்ன பார்த்தாங்க? அவர் என்னுடைய ரப்பை புகழ்கிறார், அவர் என்னுடைய ரப்பை புகழ்கிறார். அதனால் ரப்பை புகழப்படும் போது, ரப்பை புகழ்கிறார் போது அவர் யாருன்னு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, அவர் மீது நான் அர்ப்பணமாகிறேன் என்று சொன்னார்கள். அன்பர்களே, அதனால் இஷ்கு உண்மையான இஷ்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அன்பர்களே, அல்லாஹுடைய அவனுடைய பெயரின் மீதே நம்மை அர்ப்பணிப்பதற்கு நாம் தயாராக ஆகுவோம். ஏமா சொன்னாங்க அந்த இஷ்கு. அப்போ உண்மையிலேயே மூமின்கள் ஒவ்வொருவரிடத்திலும் அல்லாஹுடைய காதல் இருக்கின்றது, அல்லாஹுடைய காதல் இருக்குது, இஷ்கு இருக்குது, மஹப்பத் இருக்குது. அதை எப்படி அதிகப்படுத்துவது அப்படின்னு சொன்னால் ஒரு உதாரணம் சொன்னாங்க. எஜமா, நாம் ஒரு பொருளை நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்வோம்? அந்த பொருளை அடைவதற்கு நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், அந்த பொருள் உடையவராக யார் இருக்கின்றாரோ, அந்த பொருளுக்கு சொந்தக்காரராக, அந்த பொருளை வைத்திருப்பவராக யார் இருப்பாரோ அவரை நாம் அணுகுவோம். இப்போ ஒரு ஆளை நமக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வோம்? அந்த ஆள் யாருக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது அவங்களுக்கு பக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள நம்ம பிடிப்போம் முதல்ல. அப்போ அவர்களை பிடிப்பதன் மூலமாக நாம் யாரை விரும்புகின்றோமோ அவர்களை அடைய முடியும். நிஜமாக சொன்னாங்க, அன்பர்களே, அல்லாஹ் வாலாக்கள் அஹ்லுல்லாக்கள் அவர்களை நாம் அணுகுகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு கிடைப்பான்னு சொன்னாங்க. அன்பர்களே, ஒரு உதாரணமாக அதுக்கு ஒரு சம்பவத்தையும் சொன்னாங்க, ஒரு அழகான சம்பவம். அன்பர்களே, அந்த காதல் இருக்குதே, காதல், நேசம், இஷ்கு, இது போலியான காதலிலும் கூட யாரை நேசிக்கின்றானோ அவன் கிடைத்து விடுகின்றான். ஒரு சம்பவம் சொன்னாங்க, ஒரு கதை. ஒரு சாதாரண மனுஷன், அவன் ரோட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன், ஒரு ஃபகீர், ஒரு ஏழை, அவனுக்கு இளவரசியின் மீது முகப்பத் வந்துருச்சு. அந்த நாட்டினுடைய இளவரசி அவன் மேலே முகப்பத் வந்துருச்சுன்னு சொன்னால் இவருக்கு மட்டும் வரல, இவர் அந்த பிள்ளையை பார்க்குறாரு, அந்த பிள்ளைக்கு இவர் மேலே முகப்பத் வந்துருச்சு, இவருக்கும் அவர் மேலே காதல் வந்துருச்சு, அந்த இளவரசிக்கும் இவர் மேலே காதல் வந்துருச்சு. அப்போ சொல்கிறாங்க, இவர் சொல்கிறார், உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியலை. அந்த இளவரசி சொல்லுது, நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் நீ ரோட்டில் உட்காந்துருக்கிற ஃபக்கீர், நான் இளவரசி, பார்க்குறது எப்படி முடியும்? அப்போ ஒன்று செய்வோம், என்னுடைய தந்தை இந்த நாட்டினுடைய அரசர், அவர் அஹ்லுல்லாக்கள் மேலே, அவுலியாக்கள் மேலே ஒரு தனி பிரியம் கொண்டவர், அதனால் நீயும் அந்த வேஷம் போடுன்னு சொல்லிச்சு. அந்த பிள்ளை என்ன சொல்லி கொடுத்துச்சு? நீ என்ன செய், ஒரு அவுலியா மாதிரி, ஒரு தர்வேஷ் மாதிரி நீ வேஷம் போடு. அப்படி வேஷம் போட்டேன்னு சொன்னால் எங்கள் அப்பா உங்ககிட்ட என்னை அனுப்பி வைப்பார், அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம். அவர் ஒத்துக்கொண்டார்.
அவர் என்ன செய்கிறாரு, போய் ஒரு இடத்துல உட்காந்து ஜிக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹூ அல்லாஹ் ஜிக்ர் செய்கிறார். யா அல்லாஹ் செய்கிறார். சாப்பிட்றதில்லை, தூங்குறதில்லை. அப்படி வெளியே, உள்ளுக்குள்ளே அப்படி இல்லை, சாப்பிட்டுட்டு தான் வர்றாரு. ஆனால் வெளியே எல்லா மக்கள்கிட்ட என்ன பேர் ஆகுதுன்னு சொன்னால் அவர் சாப்பிட்றதே இல்லை, அவர் தூங்குறதே இல்லை. அப்படி அவர் அல்லாஹ்வை ஜிக்ர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்படி செய்தி ஊரில் பரவும்போது அரசருக்கும் தெரிய வருது. அரசர் கேட்குறார், இப்படி ஒரு மனுஷர் இருக்கிறாராமே. ஆமாம், உண்மைதான், அது சாப்பிட்றதே இல்லை, அவர் தூங்குறதே இல்லை, அல்லாஹ்வுடைய ஜிக்ரிலே இருக்கிறார், அவர் பெரிய இறை நேசராக இருக்கிறார் அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது அவரை பார்ப்பதற்காக வேண்டி அரசர் போகிறார். போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அங்கே அரசர் வந்ததுக்கு பிறகு கூட அரசர் அவர் பார்க்கல, அவர் ஜிக்ரிலே தான் இருக்கிறார். அப்போ அரசர் பார்த்துட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் அந்த புள்ள கேட்குது, இளவரசி கேட்குது, பாப்பா நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்க இல்லையா, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்த அந்த அந்த அவுலியாவை, அந்த இறை நேசரை, அந்த மகானை நானும் பார்க்கணுன்னு விரும்புகிறேன். அவர் தாராளமாக போம்மா, தாராளமாக போங்க, புர்காலாம் போட்டுட்டு போங்க அப்படின்னு அவர் அனுப்பி வைக்கிறார். அந்த பிள்ளையும் போகுது. இங்கே தான் கவனிக்க வேண்டிய விஷயம், அஹலுல்லாக்கள் எதை சொல்ல வருகின்றார்கள் என்பதை அதை நம்ம கவனிக்கணும். ஏதோ கதை கேட்டு போகிறதில்ல நண்பர்களே. அப்போ அந்த புள்ள போகும்போது உள்ளே போய் இந்த புள்ள தயாராகி போகுது. இது என்ன நினச்சிட்டு போகுது, இவர் இவ்வளவு நாள் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறார், அல்லாஹ் அல்லாண்டு அவர் சொல்கிறது வேஷம், அவர் உண்மையிலே அவர் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தில் அவர் சொல்லலை, என்ன சந்திக்கணுன்றதுக்காக, என்ன பார்க்கணுன்றதுக்காக, எங்கள் பாப்பா அவர்கிட்ட அவர் அனுப்பணுன்றதுக்காக, அதுக்காக ஜிக்ரு செய்கிறாருன்னு நினச்சிட்டு இந்த புள்ள உள்ளே போகுது. உள்ளே போய் அங்கே அவரை பார்க்கும்போது அன்பர்களே அவர் திரும்பவில்லை. அவர் இந்த புள்ள பக்கம் பார்க்கவே இல்லை. அவர் ஜிக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். மறுபடியும் பார்க்குது, இல்லை அவர் ஜிக்ர் செய்கிறார். மறுபடியும் அந்த மனுஷனை பிடிச்சி உழுப்பிட்டு சொல்லுது, நீ எதுக்காக ஜிக்ர் செய்கிற, நீ என்ன பார்க்கணுன்றது தானே, நான் உன்னை பார்க்கணுன்றது தானே, அதற்காகத்தானே இவ்வளவு செஞ்ச, இப்போ பாருன்னு சொல்லும்போது அன்பர்களே அவர் சொல்கிறார், நான் யாரை பார்க்கணுமோ அவனை பார்த்துட்டு நீ தேவையில்லைங்கிறார். அன்பர்களே, இவர் ஜிக்ர் செஞ்சது போலியான ஜிக்ர், இவர் ஜிக்ர் செஞ்சது அல்லாஹ் வேணுன்றது. இவர் ஜிக்ர் செஞ்சது இந்த பிள்ளை அடையணுன்றதுக்காக, போலியாக ஜிக்ர் செய்தாலும் கூட அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய ரஹமத். எஜமா சொன்னாங்க, எப்படிப்பட்ட கருணை கடலானவன் என்று சொன்னால், நீ போலியாக ஜிக்ர் செஞ்சாலும் கூட அல்லாஹ் உன்னை கொடுத்துருவான், அவன் தன்னை உனக்கு கொடுத்துருவான்னு சொல்கிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் நம்மை பிரியப்படுகின்றான். அவன் அவனை நமக்கு கொடுக்கறதுக்காகத்தான் நம்மளை பிரியப்படும்படியாகவே சொல்கின்றான். அதனால் அல்லாஹ்வை அடைவதற்கான நம்முடைய முயற்சி, இதமா சொன்னாங்க, கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டும். உண்மையிலே நம்முடைய கல்பில் முஹப்பத் இல்லாமல் இல்லை, முஹப்பத் இருக்குது, நிச்சயம் இருக்குது, கட்டாயம் இருக்குது. என்ன செய்யணும், கொஞ்சம் முயற்சி செய்யணும். அஹலுல்லாக்கள் இறை நேசர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, பெருமானாருடைய வாழ்க்கை நடைமுறை எப்படி இருந்ததோ, அவை அந்த செயல்பாடுகளை நாம் நமதாக்கி கொள்வோமேயானால் இன்ஷா அல்லாஹ் அன்பர்களே நிச்சயமாக அல்லாஹ்வை நாம் அடைவோம், உண்மையான இஷ்கை நாம் பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எஜமா அவர்களுடைய துஆ பரக்கத்தில் நமக்கு அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். யா அய்யுஹல்லஸீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله. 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 لا إله إلا أنت.
لا إله إلا أنت يا الله لا إله إلا أنت يا الله لا إله إلا أنت يا الله إلا أنت يا الله لا إله إلا أنت يا الله لا إله إلا أنت أستغفرك يا الله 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 أستغفرك يا صمد أستغفرك يا صمد أستغفرك يا صمد أستغفرك يا صمد يا صمد أستغفرك يا صمد أستغفرك يا صمد أستغفرك يا صمد أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 لا يا الله يا الله يا صمد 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 صلى الله على سيدنا محمد الجواد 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 صلى الله على سيدنا محمد
وسلم علیہ اللہ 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 الفاتحہ وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين قل هو الله أحد الله الصمد لم يلد قل هو الله أحد الله الصمد لم يلد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل اللهم ربنا اوصل ثواب ما قرانا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا مولانا سندنا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين ثم إلى أرواح الصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصا إلى روح سيدنا ومولانا الشيخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی عنہ ثم إلى روح خواجہ معین الدین الاجمیری غریب نواز ثم إلى روح سیدنا الشیخ محی الدین ابن العربی ثم إلى روح ابی الحسن خرخانی ثم إلى روح سیدنا نظام الدین اولیاء ثم إلى روح حضرت سید موسیٰ شاہ قادری رحمۃ اللہ ثم إلى روح دستگیر صاحب قبلہ صاحب ثم إلى روح بحر العلوم غلام دستگیر نقشبندی ثم إلى أرواح جميع أولیائک و جميع مشائخ الثلاثہ ثم إلى روح حضرت نوری شاہ علیہ الرحمہ ثم إلى روح عارف الدین جیلانی ثم إلى روح منیر الدین جیلانی ثم إلى روح رضیہ سلطانہ ثم إلى روح صدیقہ ثم إلى روح کشور ثم إلى روح بپا شاہ خصوصاً إلى روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی ثم إلى روح امی سیدہ ممتاز بیگم ثم إلى روح پاما ثم إلى روح سیدہ شہناز بیگم اللهم ارفع درجاتها عندك يا ارحم الراحمين ثم إلى روح اختر ثم إلى روح کوثر ثم إلى روح حمیدہ خانم ثم إلى روح قیومی شاہ ثم إلى روح احمد صاحب ثم إلى روح محمد علی صاحب ثم إلى روح اقبال صاحب ثم إلى روح امین سیٹھ صاحب ثم إلى روح صادق صاحب ثم إلى معصوم صاحب ثم إلى منیب شاہ صاحب ثم إلى روح سعدی شاہ ثم إلى روح ولی القیوم ثم إلى روح حسن مولا ثم إلى روح شیخ علی شاہ ثم إلى روح ذاکر اللهم اغفر له وارحمه وادخله الجنہ اللهم ارحمه وادخله في رحمتك الكاملة ثم إلى روح ملکی شاہ ثم إلى روح تجمل ولی والمعز عامری ثم إلى روح سعدی شاہ ثم إلى روح ولی القیوم ثم إلى روح ساراما ثم إلى روح قاسم صاحب ظہوری ثم إلى روح ناگئی سلطان صاحب ثم إلى روح اسماعیل چچا ثم إلى روح بنیامینہ کون ذاکر بھائی اللہ ثم إلى روح ذاکر اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه وادخله في رحمتك الكاملة اللهم اجعل قبره روضة من رياض الجنان اللهم اجعل قبره روضة من رياض الجنان
اللہم وسع قبرہ، اللہم نور قبرہ، اللہم ادخلہ فی جنات الفردوس، اللہم انزل علیہ رحمتک التی انزلتها علی الخاصین الکاملین المقربین یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین۔ اللہم اشفی مرضانا کلہم، اللہم طول اعمارنا، اللہم طول اعمارنا وآمار آبائنا وآمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا، اللہم طول اعمار اولادنا، اللہم طول اعمار ازواجنا، اللہم طول اعمار احبائنا، اللہم طول اعمار احبائنا، یا حی یا قیوم طول اعمار احبائنا، اللہم احفظنا واحفظهم من جمیع الامراض، اللہم اشف اجن شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ، یا شافی الامراض اشفہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم ربنا اشفی اخی، اللہم اشفہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ، یا محیی طول حیاتہ، یا حی یا قیوم طول حیاتہ، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم، اللہم احفظہم من جمیع الامراض والآفات والمصیبات والبلیات، یا کریم یا رحیم یا اللہ، فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل، فسہل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل، الہی انت فی حالی محول فبدل ذلتی بالعز بدل، ربنا تقبل دعانا بجاہ سیدنا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، سبحان ربک رب العزت عما یصفون، سلام اللہ۔